تو خواه کنه یار کم میاندی تاسو کسا چه اینا ایخا چا تا غٹ رو غٹ رو تو پکی برو چت کا غٹ رو غٹ چه اینا دی غٹ چه اینا دی اونی سا دا لگی رستو رستو کا لگ رستو کا دا پوخ پسو کلو ورگا بی دا نمبر زیرو تین سو تیرہ بہنوے پچانوے تین سو چودہ زیرو تین سو تیرہ بہنوے پچانوے تین سو چودہ ہاں پتی نمبر باندھے رات تو کن سو مال پاڈر باندھ تیار آ گیا
کم مې دې دوستا گراس ته گراس ته خدا پوخ څنګه ورکاوې پسو کلو 300 روپے او کسو اڈر باندې پخال غوړ نو اڈر باندې ا لے کم نو چې مثال کو تاسو لاسو اڈر در کول غوړ تاسو نمبر څه دی 0313 511 99 60 مہربانی گپ شپ لبدار ناستے ٹول ماشاء اللہ تا سر لوکیشن ہم دیر خشتہ دے گا نا یار